بنو ءِ دمگ جانی کیل ءَ گاڑی ءِ سرا تیرگواری ءِ سبب ءَ چار مردم بیران، چشکہ چار ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا جون ءُ ٹپی مردم نادراہجاہ ءَ سر کنگ بوتگاں، اودا کہ پجار ءِ عمل برجاہ انت۔ تیرگواری ءَ پد ملزمان جتگ انت، پولیس ءَ ویل ءِ پٹ پول بنا کتگ۔ کوئٹہ ءَ سارتی بندات بوگ ءَ گوں ہشکیں میوہ ءِ لوٹ ءَ گیشی بوتگ۔ دکاناں ہم ہشکیں میوہ ءِ نیاداں گیشی کنگ بوتگ۔ نیزہ ءِ نیاداں سیرے 14,000، ہشکیں انجیر 4,000، کاجو 3,600، سیرے پستہ 3,000 کلدار، کشمش 1,600 کلدار، بادام 1,600 ءَ بگر 2,000 ءُ اکروٹ 1,000 ءَ بگر 1,200 کلدار ءَ سیرے بہا بوگا انت۔ سیکیورٹی خدشات ءِ پیش نظر ایئرپورٹ ءِ کش گور ءِ دمگ ریڈ زون قرار دئیگ بوتگ۔ ایئرپورٹ ءِ نیمگا راہ محدود کنگ بوتگاں ءُ ریڈ زون ءَ ایوکا ہما مردم داخلہ ءِ اجازت بیت، ہما کہ ایئرپورٹ آئیگ یا وتی فرائض ءَ سر انجام دئیگ ءِ واستہ موجود بیت۔ تفصیلات ءِ ردا کراچی ایئرپورٹ سرا چینی انجینئرانی کاروان سرا وت کش ارش، شارع فیصل سرا دو لگژری گاڑیانی سرا تیرگواری ءَ چہ شہر ءِ قائد ءَ سیکیورٹی انتظام گیش ترند کنگ بوتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ جناح elite school science and art exhibition ءِ بنشت ایر کتگ۔ ایگزیبیشن ءَ چہ تران کتگ۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءِ باندات یک شر دست ءَ انت۔ نودربر پدریچ ءِ لیڈر بلوچستان ءِ سفیر انت۔ آرٹیفیشل انٹیلیجنس ءِ پروجیکٹ دیستہ منا وشی بوتگ۔ مرکزی انجمن تاجران ءِ نیمگا باندا شہر ءَ سرجما دربندیں ہڑتال کنگ بیت ءُ اسکولانی چک ہم زہرشانی کناں۔ 8 سالی چک مسور ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ شہر دربندیں ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ انسپکٹر جنرل آف پولیس بلوچستان معظم جاہ انصاری ءَ گوں کمے روچ پیسر صوبائی دارالحکومت کوئٹہ ءَ چہ گار ءُ بیگواہیں معصومیں چک محمد مسور ءِ حوالہ ءَ چہ رابطہ کتگ۔ 10 سالی معصوم مغوی چک ءِ زوت بازیابی ءِ واستہ گام گیج زورگ ءِ سرا زور دئیگ بوتگ۔ کوئٹہ ءَ کسانیں نودربر ءِ عدم بازیابی ءِ سرا انجمن تاجران ءِ جار ءِ سرا دربندیں ہڑتال کنگ بوتگ۔ دربندیں ہڑتال ءِ سبب ءَ دکان، مارکیٹ سرجم ءَ بند انت، بیپاری چست ءُ ایر ہم معطل انت۔ جتائیں سیاسی گلاں اے ہڑتال ءِ جار ءِ پلہ مرزی کتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک مین چوک سرا موٹر سائیکل ءَ لگ بھگ 3 کلوگرام وزنی ریموٹ کنٹرول بمب ناکارہ کنگ بوتگ۔ تفصیلات ءِ ردا کچلاک ءَ حاجی پاشا پرچون اسٹور ءِ نزیک ءَ موٹر سائیکل ءَ نصب بمب ڈسپوزل اسکواڈ ءَ ناکارہ کتگ۔ پی اے سی ءِ ممبران ءَ کوئٹہ ڈیولپمنٹ پروجیکٹ ءِ تر ءُ تاب کتگ۔ چیئرمین اصغر علی ترین ءَ نوکیں دگ ءِ ہرابیں جاورھال ءُ ٹریفک ءِ جیڑہ ءِ سرا تحفظات ظاہر کتگ۔ کمیٹی ءَ سریاب ءُ سبزل روڈ ءِ سست نوکاری، حفاظتی اقدامات ءِ کمی ءِ سرا ایراد چست کتگ۔ آئی ءَ کڈنی سینٹر ءِ نزیک ءَ پل ءِ زوت ضرورت ءِ سرا زور داتگ۔ پنجاب ءُ ایدگہ صوبہانی باز شہر اسموک ءَ مان پتاتگ انت، چشکہ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ ایئر کوالٹی انڈیکس ملک ءِ گہتریں صوبہ قرار دئیگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءِ کوالٹی ایئر انڈیکس 31 مائیکروگرام ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءَ تیل ءُ گیس ءِ شوہاز ءَ گہتریں فیصلہ کنان ءَ ایکسپلوریشن ءِ بلاکس ءِ واستہ بڈنگ ءِ عمل بندات کنگ ءِ جار جنگ بوتگ۔ بولی ءِ طلبی ءِ عمل دسمبر ءَ بندات بوان ءَ مارچ 2024 ءَ داں برجاہ بیت۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ ایکسپلوریشن اینڈ پروڈکشن ءِ دیوان ءَ اے معاملہ ءِ سرا غور کنگ بوتگ۔ کمیٹی ءَ مربوط انرجی ماڈلنگ اسٹڈی ءِ بندات ءِ درگت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ ایکسپو سینٹر کراچی ءَ میان استمانی دفاعی نمائش آئیڈیاز 2024 ءِ تیاری سرجم کنگ بوتگاں۔ مروچی مزن وزیر دفاعی نمائش ءِ بنشت ءِ مراگش ءِ مہمان ہاس بیت۔ 12می آئیڈیاز 2024 19 ءَ بگر 22 نومبر ءَ داں ایکسپو سینٹر کراچی ءَ برجاہ بیت۔ نمائش ءَ پاکستان ءِ جوڑ کتگیں جوانیں لڑاکا ڈرون شاپر 3 ہم متعارف کنائینگ بیت، چوشکہ ایدگہ دفاعی ساز ءُ سامان ہم پیش کنگ باں۔ کراچی ءَ دفاعی نمائش آئیڈیاز 2024 ءِ موہ ءَ حفاظتی گام ءِ ردا زہرشانی ءُ مچی ءِ سرا 7 روچ ءِ واستہ بندش جنگ بوتگ۔ کراچی ءَ 18 ءَ بگر 24 نومبر ءَ داں زہرشانی کنگ ءِ اجازت نہ بیت۔ نوٹیفکیشن ءِ ردا کراچی رینج ءِ ایڈیشنل I G police ءِ درخواست سرا کمشنر کراچی سید حسن نقوی نیمگا چہ دفعہ 144 جنگ بوتگ۔ کوہاٹ ءِ دمگ آدم خیل ءُ جواکئی پاہ ءِ دو چکاں پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ انچارج WHO ءِ ردا 2 ماہ ءِ نیاما دو چکا پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ، ڈپٹی کمشنر ءِ کڈنی ءِ سرا غفلت کنگ ءِ سرا چار پولیو ورکر ءِ ہلاف مقدمہ جم کنگ بوتگ۔ ANF ءِ اسمگلنگ ءِ گرودار ءِ کارروائیاں 14 کروڑ کلدار ءِ گیشی ءِ مالیت ءِ منشیات برآمد کتگ۔ ربالکار ءِ ردا اینٹی نارکوٹکس ءَ تعلیمی ادارہ ءُ ملک ءِ جتائیں شہراں منشیات اسمگلنگ ءِ ہلاف کریک ڈاؤن برجاہ انت۔ نو کارروائیانی نیاما 11 ملزمان دزگیر کنانا 14 کروڑ کلدار ءَ چہ گیش مالیت ءِ 210.474 کلوگرام منشیات دزگرگ بوتگ۔ سینیٹ قائمہ کمیٹی وانگ ءُ زانگ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ سیکرٹری ایجوکیشن ءَ گوشتگ، بنجاہی وانگ ءُ زانگ ءِ ادارہاں 137 استادانی مستقلی ءِ نوٹیفکیشن بحال کتگ۔ سیکرٹری ایجوکیشن محی الدین وانی ءِ گوشگ انت، 137 استاد بیان حلفی داتگ کہ سینیورٹی کلیم نہ کن انت ءُ اے بیان حلفی جم کنائین انت۔ اے معاملہ ہائی کورٹ ءِ گڈی فیصلہ ءَ گوں بندوک انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ، ما زہرشانی ءَ جمہوری حق سرپد بئیں۔ PTI ءِ زہرشانی ءَ کینگ گندگ پیداک انت۔ آئین ءُ قانون ءِ دائرہ ءَ بئیوکیں زہرشانی سپورٹ کنیں۔ شازیہ مری ءَ گوشتگ، PTI ءِ زہرشانی ءَ مہلوک ءَ تکلیف دئیگ بیت، املاک ءَ تاوان رسیت۔ PTI ایوک ءَ یکیں مردم ءِ گپ ءَ کن۔ ما گوشاں PTI سنجیدہ مردم دیم ءَ بیاہاں۔ SIFC ءِ کاوشاں چہ پاکستان ءِ ترسیلات زر ءَ 24 درسد ءِ نمایاں گیشی بوتگ۔ پاکستان ءِ سالانہ ترسیلات زر اکتوبر 2024 درسد ءِ گیشی ءَ چہ 3 ارب ڈالر بوتگ۔ اکتوبر ءَ سعودی عرب ءَ چہ 766.7 ملین ڈالر، UAE ءَ چہ 620.9 ملین ڈالر ءُ برطانیہ ءَ چہ 429.5 ملین ڈالر ترسیلات زر رستگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات مثبت وڑا بوتگ، ہمودا کہ انڈیکس نوکیں برزتریں سطح ءِ سرا سر بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 867 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 95,863 ءِ سرا اتکگ۔ ہمے وڑا 100 انڈیکس ءَ مروچی بیپار ءِ نیام ءَ نوکتریں برزتریں سطح 95,926 جوڑ بوتگ۔ چوشکہ دومی نیمگا انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ امریکی ڈالر 5 پیسہ گران بوتگ۔ لاہور ءُ کراچی ءِ فضائی معیار باز مضر صحت بوتگ۔ لاہور دنیا ءِ دومی ءُ کراچی پنچمی آلودہ ترین جوڑ بوتگ۔ سہب ءَ لاہور ءِ ایئر کوالٹی انڈیکس 280 چوشکہ کراچی ءِ 203 ریکارڈ کنگ بوتگ۔ پنجاب ءِ جتائیں دمگاں گیش دت ءُ اسموک ءِ آماچ انت۔ ملتان پاکستان ءِ درستاں چہ گیش آلودہ ترین شہر انت۔